انظر کیف کان عاقبۃ المجرمین. دا نظر عبرتی نظر د عبرت پر وګوره چې انجام د مجرمانو څنګه شوخه ډیر ناکار انجام وکړه. مون صرف وکړه زین خپل زید کینه مانځ نه ورس نور موایو تاسو له خوب مزه درکړي. مانځ پسې متصل خان چکرې بنوای. بسم الله الرحمن الرحيم. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين. دری واقعات مخکنی دا دری میں داعی سره متعلق ہوں چې دغه انبیاء علیهم السلام د خدای توحید ته دعوت ورکړو. د لوط علیہ السلام واقعہ د دویم داعی سره متعلق وا چې دا قوم چې د شیطان اتباع کړو هغه منع کړل. د شعیب علیہ السلام واقعہ دې کې د دوارو داو سره تعلق سره چې شعیب علیہ السلام خپل قوم د شرک نه منع کړی دعوت توحید تور کړی. دویم دا چې شعیب علیہ السلام قوم د اتباع شیطان نه منع کړو ځکه چې هغه په امور مالیو کې معاشره کې معاش کې د شیطان تابعداری شروع کړو. نایه داینه بند کړل. ترتیبم دې مقام کې اصل د زمانی د ترتیب په لحاظ سره دی. د شعیب علیہ السلام زمانہ د لوط علیہ السلام د زمانه نه وروسته ده ځکه هغه داینه وروسته راوړل دي. شعیب علیہ السلام قرآن کی یولس کرت ذکر دے دے جکمل تراغلو چاہے تم مدین ویلے کے دا بحیر احمر ورتوئی دا عرب ساحل پاگے علاقہ کیوں مدین و تذکرے کہ دا ملک دے ابراہیم علیہ السلام دے عزوی پنمان عباد مدین دا حضرت ابراہیم زوئے دا قطورہ نہ پیدا ہو قطورہ دا گئے درے میں بیوی ہوا اگر ملک تے مدین وے شعیب علیہ السلام دا قوم نو ذکر اگر تا اخوے دی وارسل نازل تا مقدر دے لے گلے ہمگا مدین ترور دائی شعیب علیہ السلام. تفسیر سراج منیر ہوئی کانا خطیب الانبیاء شعیب علیہ السلام پانبیاؤ کے خطیب سر مشہور دے ددپ کلام کی ساجیبہ خطابت سے چاغر اس سب معلومی گیا یہ خود توحید مسئلہ کی اصلاح کی داخل ہو دویم اصلاح کی دا معاملات دا خلقو دریم پاک قوم مانے چے رد گئی نستپاجیبہ لہجہ مانے کئی چاغر اس سب معلومی گیا دار خطیب کاری کہ مسئلہ کئی لیکن فساد بلاغت کی پتہ اس طریقے کئی کہ مخاطبین زان ترا کاگی کشش پر کی پیدائش ویلی اے قوم بندگی اللہ لخاص گئیم نشت تاسو دا بندگی لائق سوا داغنام داخ توحید یقینا ناغلے تاسو دلیل واضح تاسو ضرب دا طرف نام در طرف بینے مانا منگ پا معجزہ سر نشو کولے ذکر قرآن کریم کی دا ثبوت منگ تنشتا کہ شعیب علیہ السلام کم معجزہ پیش کرے دا تیری شوا خودت بینا و دلیل دلائل عقلیہ دلائل وحیدہ انبیاء اس کریں کہ پا توحید بانی پیش کری جی کر ورپسی اصلاح المعاملات فاوف الکیل والمیزان
پورا گئے تاسو پیمانہ او تلا او مکما دخل کو نہ معلوم ندائم ولا تبخسوا الناس اشیاءهم دغه قوم چې تاجران دي عادیان خو پهلوانان او ظالمان او سمودیان چې هغه هنر والو هنرمن خلقو مالدارو دا قوم چې تاجران مالدارو سوداگر مالدار نو کیلو میزانو ددی دا پورا کوي مکمایا دخل کو نہ معلوم نہ داغی بحث کمول تفسیر کبیر و عام دا عام دے یشملو جميع وجوه البحث دا بحث دیر طریقی ہے ټول ته شامل دے من الغصب والسرقہ واخذ المال بالحیل غصبنا مکوائے غلاگانے مکوائے سودنا مکوائے حیلے مکوائے حیلو تم بحث ویلی کی خیال سے خدا مختجان سنرا کی خود سے دبول جوڑا کو نہ پہلو ملو دخل کو نے خری دے تب بحث ہوئی لا تبخسوا الناس اشیاء اور فساد مکوائز مکہ کے بس اسلام فساد تو رہی پر شرک سرا فساد تو خراب وائے دا معاملات دا معاش سرا اور مخالفت دا اللہ و دا رسول دا باغوئی تاسو لر کہے تاسو مومنان دیکھ سوال لے ان کنتم مومنین اتولے ہوئے بولے اگی مومنان سر ان کنتم مومنین درے دو توجیہ یو خدا مانا دا چھ خیرن پمانا دا ثواب دا کارونا با ثواب کی لکلی کی تاسو لرام کلک تاسو مومنان شہم کہ مومن نے ثواب ہونے کی کن ثواب خدا لے کی کہ مومن سے کن دویم توجیدہ چیز دا قوم سبل شان درد قوم چو کن دید ایمان دائرے کو لے زان کافر نے مشرک نے کوئی منگا کو مومنان ناغو تذکرے ذالکم خیر لکم ان کنتم مومنین دا کارونا چی مارتے چی عبد اللہ او فلکیل دا تاز دپارا بہتر دی کہ اے مومنان خزان تا مومن وے دعوی دی ایمان ساتا ہے نو دا کارونا بکوئے بغیر دینا خو ایمان نشی رات لے کل چلا کافری بیاد دینا بعض علماء استدلال کا چگورا کافران چری مخاطب دی فروع او الکیل والمیزان دا فرعی مسائل دی او پدی بانے کافران مخاطب کری دی کن داغی جواب دار کہ فروع دو قسم دی یو فروع دی پہ عبادات کے او پہ معاملات کے یو خدا نے کافران مخاطب دی پہ فروع اور دا معاملات معاملے بہت صحیح تھا جی کا دا معاملے فساد دا عبادت دا فساد نہ لے رہو پدے ہو جا پیغمبر دا شرک پر رد پسی مسئلہ دا معاملات شروع روکڑا چہیلے مکوئے غصبونا مکوئے پردی معلومہ پا غلط طریقوں بانے مخورے تو متعدی فساد دے گا دادا سیشو لکہ دا شرک نروس تو چرے بدعات و رد گئے دادا سی مسئلے بدعاتوں کے مالی بدعات مخ کے کہا مالی بدعات ولی اتقدا مسئلے کے دعا بدعت تے پرے بانے مجان دیر نہ خپکی گا میان خلق خپشی کو دا دعا نہ مانی ملا مسر مرگری شی بدنام نہ پارا بدتی جو خپکی نو دا مال پا مسئلہ خپکی چی مالو نہ تے کاٹتا ہے کہ ماں خامونا مکوائے خاتونا مکوائے ہیرے مکوائے پدے بانے یہ خپشی ولی لوے فساد خدا پدے بانے جو کرے دا مسئلے بمخ کے کہے ذکارت شعیب دا مخ کے کرے او کلے جائی دا ایمان داری بیا اور سوال نشتا چزان تا مومن ہوئے نو عقیدہ دیم صحیح کا
معاملہ دیم صحیح کا حرام مالونه ولې خوره یو بل منه یاغي چې دا خبر اوري ده نای په ملک لار کوڅو کی سړی کې نه ول څوک بچرات د پتی ځای کې د شعیب علیہ السلام کور کم ځای دی وې بل لار به تخلاق وځه او دا فضل کې به شک واچو کله به منه چې مزوله خواله بل لار به تو دلته تپوسو کی جی پنج پیران مدرسہ کم نہ بل لار ہوتا ہو بل طرف روان کیا خوازہ بل کالے غریب راغل یا زارے تپوس کون آ گئے ہاں آخوا لنڈے ملندرے اور تو یاد رسول ہو گئے ٹھول یو خلق دیو بنتے وصیت کرے مکے نے پار لار تو ایدونا چی روائیں اور منکوئے خلق منکوئے داللہ دلارینا اغسوک چی مان لری پا اللہ طلب کوئے تا سپائے کے کگلیش یو خودی با تو ایدونا لاول بے پی دباو جو غلش دنیوان کداب ہونش نا سے بے منکو چی نیشتا منکو دا سرے خونشتا تا چی تپوس کے دا سوک نیشتا دا او کله چې څوک بل بل پویو نه داغه پزل کې به ولا شک واچو چې تنه خبره قولیا نه مني بزرگان خو نه مني دور ته یو کم وخت سب کارم کار شروع کړي پلارو کې ناس کې داسې مکوای ان سبیل الله منا دیکي تنازل تویدون تصدون حضرت شعیب خطیب داسره چې د ترغیب او ترہیب دواړه پیش کړي وره ترغیب داریں یاد کے کل چتا سلگ ہوئے نو اللہ دیر کریں مکہ دگی بچی نہ کېدل مالی نے کم دے چراغ نہ زد بوجھ خدای پائی کے برخاست واچل کر اگر نعمت ہو رہے ون ضرور کرے دا تخویف دے بھائی برت والے جس طرح کے وہ انجام نہ مفتدانوں کل کو فساد مکوئے کنی انجام بم خراب چین ترغیب و ترہیب دوارا پیش کرو چی خطیبے کا آسی یری یری ٹولے میں کہا تو امید خبریں بکے کا اور تھا بشارت دارنگی اوپر محاکمن پیش گئی وَإِن كَانَ طَائِفَةٌ مِّنكُمْ آمَنُوا بِالَّذِي أُرْسِلْتُ بِهِ کبھی اور ڈلف تاسو نہ چی مان راوڑے پائے چیز پیرالے گلے شویم ابلی ڈرلی ایمان نی راوڑی نو فصبرو دوارا ڈر انتظارو کہیں ترائش اللہ بزم فیصلو کیو کو فیصلہ کو ان کے رحم دیتا خطابت ہوئی گورا دا سنی دیویلی چی تاسو کافرے اور اک شیخ خلیبم تباہ کی نبل شانے ہوئے کہ او دل ایمان راوڑی ابلی ڈرلی نی راوڑی دوارا انتظارو کہیں تردیش اللہ بس فیصلو کی او بہتر فیصلہ بکہیں فصبرو دا مانا چی دوارا مومن پہ ایمان صبر ہو کے کافر پہ کفر صبر ہو کے نہ ماننا نا فصبروا موانے فانتظروا انتظار ہو کے داخل کی وعید دیکھو پہ خیستہ لہجوان خدا فیصلہ کی ہوں صبر کری کہ کافر پہ تباہ کری کیا وہ مجملہ خبر ہے عذاب پہ گئے کہ مجملہ مسئلے پہ گئے کہ مجملہ نہ ہو پڑے مسئلے کو عبد اللہ کارا دے دے پاک ہے کہ چرتم اجمال نے کی ہاں یو خود انسان فساد بلاغتی یو خلق کو زد نادی کڑیر فسی بلیغ نبی شی کنا وہ زدیان خلق کلم منی بلکہ پاغبان ډیر دوری ولا غټانو استكبروا من قومهم امک قوم مالدارو کنا دی مالدار دی دوار ته کا مستكبر ہوئے دیم لوی کرے و داغ دا قوم نو دا حق نے ځان لوی کرو دی ورته مونږ به وبا سو کرے شعیب آسو کی مان راوڑے استامر گرتیا کی د خپل کلی نه بمو باسو یا به واپس را ګرځي زموږ دین ته لنخرجنک دلوی بدمعشان مونږ بری د کلی نه وشو دادی فیصله کړ چې دا سره د کلی نه استلواړي د کلی نه به باسو یاري زمون سره روغو زمونږ دین ته واپس راشي او له تعودن فی ملتنا
اللہ انبیاء جی قسم قسم تکالیف دی پہ دا تڑو دننے ولے وے دیکھو مسئلہ اور ستوئی رجوع الى الحالت الاولا مخکنی حالت تا واپس کے دل تک سوال داؤ شعیب علیہ السلام مخ کے پا حالت دا کفر کے اوسا چاہتا طویل تعودن فی ملتنا دری جوابات دی یو خدا دے چدل تا عود فمان دا نفس دخول لے کل عود نفس داخل دل طویل تدخلن فی ملتنا حدیث کی او دامانا دا چیواد روحو فی جسدی یعاد من یدخلو فی جسد المثالی دویم دار تعودن دی پخپل زام سروے شعیب علیہ السلام کی پیغمبر نو اغاق کے غلو ددی دا خیالو چیدے زمو مرگر ہے ذکو طویل تعودن دریم دائر تغلیباً ویلی چی مومنان مخکنی دد مرگری صحابہ کو مخ کی پا کفر کیوں کر نو دیم مرسرے مرگرے کہ چلو تعودن فی ملتنا گور ددی جواب آسنگا پا خیستہ لہجہ اور کئی خطیبانہ لہجہ قالا اولو کننا کارہی اولو مانے اتخرجوننا اتعیدوننا آیا تاسو منگا پد دین تواپس کوایا گرچہ منگ تبسکاری بد بخکاری اور تب منگا واپس کیا اور تا قد افترینا اللہ کذبن منگ با جوکڑی پا اللہ درو کمگرو گرزستاسو پد دین کے فضائنا چا اللہ تی منگا بچ ساتلیوں نجان اللہ شعیب علیہ السلام تے بچ ساتل رہے اور مومنان تے نہ بچکڑی دوار دا پارا نہ جانا کافی ہے داو کو پا خدای دروئی چی دا سی غلط دین تر سڑے بیا واپس کی ام دے مکروہ گنی پا خدای باندے دے افترام کئی دانشی کے رہے وما یکون لنا ان نعود فیہا نری جائز ملا پیس مانا پیس طریقہ کہ من دیر دروگردو پدائے دین کے اللہ انشاءاللہ ربنا اللہ من اللہ بمشیت اللہ تو خدا مشیت خپال دے ذکر کول پکار دی لیکن کم وقت سے اللہ غاری رب زمنا غبا کئیم خدا چی سکی یا کئی یا خودی دا خبر دا ہمونگ دانشو کولے چی ساسو دین تا واپس شو سنگ با مستاسو دین تا واپس کیوں زم دین توحید پر دلیل بنا ہے وسع ربنا کل شیء علما راگر کرے رب زمار شے بقبل علم کے اللہ پارسی بان عالم نے ذکر دعوت توحید قبول کرے بل خاص پا اللہ والے منگا زان سپارو وسیع دعا کی ساجبہ خطیبانہ دعا رہا ربنا افتح بیننا و بین قومنا بالحق وانت خیر الفاتحین یا ربا فیصلوں کی افتح دا فتاحت النماخون دا فتح نماخون فیصلوں کی پمین زمون دا قوم زمون کی بالحق حق فیصلہ اور تغرے فیصلہ ان کے دا خیری بھی کرنا ظاہر کے خیرے پکے نخکاری دیتوی خطابت خواہ ربنا افتح بیننا دی پاسل کے خیرے بعض مولا سے پرے پوئی گی نا سنت چوکی کا نا دعا غواری دعا چکل ختمین ہوئی ربنا افتح بیننا و بین قومنا بالحق وانت خیر الفاتحین سروے پاس چکو یا غیستے دی یہ والی یہ شرمولی ولستا دعا قبول شو آئے گا خیرے زان تفیع و پزان نہ پوئی گی قرآن نہ پوئی گی نو خیری بھی ہوئے وقال الملأ الذين كفروا من قومهم دل قوم یوبل کار شورو کو مخ استکبارو دا خبر دلو یہی کہ مریو شروع کرے مریو باسو اس دا کفر کارو دا کفر کار سے خلق پسی کر دے دل چود شعیب مر گھر آپ پری دے کنی تاوان کی ببریو دے گئے خبر سرو کو دا کار شورو کو ویل آغٹانو چی کفر کرو دا قوم داو تی ویل دین اتباتم شعیبن انکم از اللہ خاسرون اگا متبین تیرے کتاسو دغتی تابداری دا شعیب کوئیم
یقیناً تاسو په پتان کې پریوزه معنی زموږ د لا سبا خراب شي غوړه خبر سره نه کو یادارې چې د خدای پنځ په پتان کې پریوزه ای تخفت دین صحیح ښکارې ده دا خبره مو مانه لګیاو دي داسې خلق به د اتباع شعیب نه مانه کول غا پس اونیوان دي لرم زلزلهم پدیم جړق راځ اغسمکا چې دی وی مونږ باندې ته وشړو لنو خرجنک من قريتنا الله بیا اغسمکا او خذولا چې استاد مکا چې ته زمانه بیو باسي اورګه چې در باندې او خذوم وي تا بابا ریټینګ ورجو فلای باغ خپل ملک پرمخی پراتم الذين كذبوا شعيبا قال لم يغنوا فيها آکسان چې درو تکذیب کړو د شعیب علیہ السلام شل گویا کہ نو آباد شی برزمہ کا کیم قال لم الذين كذبوا شعيبا فارو قال لم يغنوا فيها غنیہ یغنا شی کنا غنیہ یغنا بمانے غنیہ قام بالمکان عاش بالمکان گویا کی دا شروع شل گویا کی جونی چر دپائزمہ کا کنا تیر کریں پتہ لگے رے چار کسان چاہیے حضرت شعیب تو دروغجن وی ناغی خاسرین شل اگی شعیب علیہ السلام تابدار تا خاسرین وی اللہ دی پخبر خاسرین شل روان شو غددینا وی یا قوم یقینا ما خطا اس رسولی پیغامونا درم و خیر مستاسو لٹولے رہم دا بیا غمخ کی سوال جواب تیر شو اگر توجیہات دے دے کے مشتاقان دیکھم تقدیم تاخیر کے دیشی سورہ ہود پر طریقہ فکیف آسا علی قوم کافرین سرنگ ذوب تو سکم پازاب دا قوم کافرانو آسا مانے ددی پازاب بانے ددی پا ہلاکت بانے افسوس نہ لے جائز نشم کولے پدے بانے انہا للہ انہا لے راجون نوائن زخر یا خدا افسوس تیرا ولی پہ عذاب را گئے وما ارسلنا فی قریۃ من نبی ددغه واقعاتو پنځونه بعد دیتا تذکیر بالنعم والنقم وی یواز دانا ہر یو قوم کے ہر یو کلی کے نبی چلے گلو کا پائے قوم مانے داغی سر سر سختیم راغلی چاہے جزیو کی نعمتونم راغلی لیکن فیس بائن نے سمشی آگی خانو خدای بزد عذاب راو نہ دے لے گلے من پیس کلی کے اس نبی اللہ دیکھ اللہ نرسو اللہ کذبوم فاخذنا اہلہا لیکن آئی تکذیب کرو نیمان رسول انہی والمندائے اہل دائے کلو سیدن کی و تختو اپا مرزنوں دید پارا چیدی اللہ تعجزیو کی لالم یزرون دیر پارا چل اللہ تعجز چی مانے توحید منی کر لاول وقت خدای تکلیف راو ثم بدلنا مکان سیئت الحسن حتی عفوهم بیا برور منگا پدے تکلیف بانے آرام سیب امت حسنہ بدل کرا قحط بمولا بدل کر پارانونو ڈیرو لگ مالون بے مالون بے ہم دیر شل مرزون بو نصیحت بپی مراغے حتی آفاو تردی چیدی دیر شل آفاو من دیر شل آفاو لکی کسر بخاریم لکی کسر و کسر تمالوم واف اللحادا مانا گیر دیر کے غٹے کے وقالو قد مستابان الزراؤم دی چې ډیر شول نو دی د سر ناشکری شروع کوي رسیدلو زمو مشرانو تم داسې تکلیفونه کلا او خوشاله کلام دا دې کې زمو د ګناه څخه دخل نشته دار زمانه انقلاب دی جی توبه نه استله دا کله تکلیف راځي او کله خوشالي راځي معنی دخل نشته زمو د ګناه دا ګناه د وجه نه راځي بس دا مستی کولا کولا ہونی واللہ دیلا ناگہا دی بنا پیدل دا زاگونا پی بری طریقہ را گئی
ولو ان اهل القرى دینوں سے التفات اهل القرى دا آیتون متعلق دیار مخکنو واقعات دوسرا اور مقصود پرے کی دی رستنو خلق تم عبرت ورکول دی ولو ان اهل القرى کچر دا کلی والوں دا کلی والا دا انبیاء چ تیر شل دے خلقو کو ایمان پر توحید لرلے زان ساتلے د شرک او د نبی د مخالفتنا خامخارا پرانستبون پدی بانے برکات د اسمانوں دزم کے برکات سمانا خیر دروازے بمیں اقتدار طرف نہ سانے کرے باران نورات دل برینا رزق و غلیب کے رزق کتنا فتحنا لهم برکات من السماء فکافران سے کلاوی کر ناغی تے صرف اب فتحنا لهم ابواب السماء ویل پائی بانے صرف دروازے کلاوی فتحنا لهم ابواب کل شیء پائی چکم امتحان کا سورہ نام کی سلور سلوخ کی تیر شو اب مومنان نے چکم ورکی نہ تب برکات ہوئی برکات داسمان دزم کے خان توحید کے برکات سکا مزے سبق وہ پس تکلیف ہوئی ہے لیکن دے کل والا تکذیب کرو انہی والمنگدی بسبب دامل نظریم افا من اہل القرآ دے ذرا التفات اس موجودہ ہوتا شور ہو دے تیر یہ آخو پریک دے استاذ تاوستو یو ایم اہل القرآ سری عرب دی مشرکین عرب نور موجودہ خلق چاہی بشر کے مبتلا دی دمخن عبرت نالی آیا پامن دی دا کلوالا ددینا چراشی بدی زمگا زاب دشپیو بدی اور حال دارے چلی بودیم او کلوالا تاسو چنہ مانے اسنہ کتا خدا زاب دربانی دشپیش پی راشی سبق ہے آیا پامن دی دا کلوالا ددینا چرابشی بدی زمگا زاب دستاخ پا وقت ہو دیول لبے کئیم ساخ وقت اکثر با لبو کے مشغول ہو لبسی دو دنیا گٹے مچی تو لبی دی کرکٹو نہ کئی او کہ تجارتو نہ کئی او پا غفلت پا حالت کے دا خدا عذاب برازی افا آمنو مکر اللہ آیت دی بے خوف دی دا خدا عذابنا امن بے خوف ہے تو کہ دا خدا عذاب نہیں ارے گی مرا آئے دی بے خوف دی دا خدا عذاب نہ نہ بے خوف کی دا خدا عذاب نہ مگر قوم تاوانیان لا یمنع مکر اللہ الا القوم الخاسرون نہ بے خوف کی دا خدا عذاب نہ مگر قوم خاسرین گورا سورت انعام کے خویلو چکم مومنان دین اولائک لهم الامن امن دائی دا پارا دے حضرت ابراہیم واقع کیوں دریت یا کی ایمانی چراوڑی اولائک لهم الامن عدد توئی افامنوا مکر اللہ فلا یمنع مکر اللہ الا القوم الخاسرون دے امن امن کی فرق دے اب تامن مراد دے امن دا خدیر عذابنا عذاب نور کول مومنان اللہ خدیر عذاب نور کئی فامن بھئی دیکھ دا امن نہ مراد دے عدم الخوف چھ پزلے کی یرن نہیں چھ پزلے کی یرن نہیں آپ قوم خاسرونی کا مومنان نہیں کا فرق دوار کی اولم یہد للذین یرثون الارض من بعد اہلہا اللہ کی گورا بیامنا پامن مانے مکھے نے بے یرے مکھے نے بے خوفا کہ دیشی چھ خدا عذاب دربان راشی اولم یہد لهم للذین مانے اولم یبین یا اولم یتبین لازمی متعدد وار کی دلتا اور دا ہدایت عقلی دے آئین رخکار شوائے کسان ہوتا ہے کہ مالکان شیری دزم کے پسا ہلدائینا داروس تو خلق چکم دا مشران نروس رالل آئے دبی عقل تدان رخکار شوئی چا اللہ نشاء و صبناهم بزنوبهم کو غارو ندی تبا مذاب و رسو پا سبب دا گناہون دزیم
مانے دی دمخکنوں پشانتی گناہ کئی، شرک کئی، فحاشی کئی، پتل کی تجارت کے نقصان کئی، نولے دینا عبرت نشا وستے چھ دغت عذاب بخدے دیلم ورکی دما کر نکار نالی خنن اخکار شیوتا ولی ذکا و نفق ولا قلوبهم فهم لا يسمعون مور ومگا دائی فضلونو باندی بندی دا سر قبلولنا خطائی قبولیت نکی قبلول نکی لا يسمعون من لا يقبلون مور چی پزڑی پا غوط بانی آلغ ناوری کن دلتا ہے پزلم مہر دے ناوری فیضا ناوری نا مراد لا يقبلون سمرا قبولیت تلک القرآن نقص علیک من انبائها دان رائے کرو سر مطالعہ تلک اسم اشارہ اسم اشارہ کی وضع سی تو مخصوص مشہد دپا رہی لیکن اکثر مستعملی کی دا حضور ذہنی دپا رہا ہوں یہ شیب ذہن کی مشہوری مخ کی بیان شی بس آیتم اشارہ کی کتابوں پر سر کی راضی حاضہ مختصرن دا پزین کے حاضر دے ذکر تو حاضہ اشارہ کرے کمال حضور دے حدیث کی راضی دا مڑی نہ تپوس کی چ قبر کی برزخ لڑشی نہ دا تپوس کی ما تقولو فی حاضر رجلین بریلیان ہوئی حاضر رجل نہ پتہ لگیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دار سڑی بقبر کے حاضر ناظر تخکاری حاضر رجل ہے دا سڑے تو سوئے دی سڑی ببار ہے ہمارا حاضر تک کمال حضور شہرت دو جنے ویلے دیں ملا علی قاری ہوئی نقدار تل کے شویلے دا کری خلق کارے دا داو تو ختم شیری لیکن زین کرالو واقعات مشہور شول کر بل جواب باز خلق گئی جی حاضر رجل ذکری چی دا ہر مڑی دا قبر نا دا رسول سلم دا قبر پورے دامینس کے پردے لری شیخا سکو تا حاضر رجل ہوئی دغا سڑے ہاگا چی پروت دے ہوئی خواہ ادینا باز ثابتی وګوره کنه دې مړی نظر لګي په زرګونو میله نظر لګي په زرګونو میله نظر لګي مخکې تمایل دته او میره جمعیتو کنه جمعیت علماء بوخا اوس مر دے روس تو پدا سے تباہ تشو چې دا مسئله کوله چې د مړی او یا زره میله نظر لګي ادا به مثال دا به دلیل پیش کاو ملا علی قاری اور تلیکلی کہ کدا خبر ٹھیک ہے نمون پہ خوشحال ہے خدا تعویل غلط دا احتمال صحیح ہے پدے بمگم خوشحال ہے کہ قبر کے بخو نبی وسلم وینو کنا خدا معنی غلط دو بر اعلان انداز معنی واغت حاضر رجل حاضر دے دا یو شعر اللہ وی دغ کلی چې دا واقعات موردل دا مشہور کلی دی په بیان کې بیانو مون پتا باندې بازه ز خبرونو داینا بعض خبرونه د بعض بیان شول او خدای بیان کړ یقینا علی ته رسولان خ پخکارو دلیلونو نو غی چې ایمان راوړې ولې په دیوان چې تکذیب کړو مخکې د درجات دي کنه اول درجه سره تکذیب نو تکذیب کونو فما کانوا یؤمنون د ایمان نه محروم شول نو چې د ایمان نه محروم شول نو کذالک یطبع الله علی قلوب الکافرین کذالک من لذالک د دیو جنا مہر وی اللہ تعالی بزرونو د کافرانو لاول تکذیب کئی خلاف کئی بیا د ایمان نہ محروم شي په ضد کې راشي نو چې دای نه محروم شنه مہر په والی شنو بس درنده شه وما وجدنا لأكثر من عهد نو مندلم اکثر د دې خلق لرا د دې کلوالو لرا وفاد لوز من وفاء عهد دا اکثریت چون دی د لوز نه بے وفاو لوز توحیدو کنا اغه لوز مراد دې چې کوم لفظ بربکم کې راغلو عبداللہ ابن عباس کوئی پاگ لوز باندې اکثریت خلق مونږ نه مندل ابلیس ویلو چې ولا تجد اکثرهم شاکرین کنا اغه مصداق شه وما وجدنا لأكثر من عهد
لوز کے ہوتا انبیاء کرو چی شرک بن کوئے دا لوز دی پورا نہ قبل کہ وہاں وجدنا اکثرهم لفاسقین یقیناً اومن دمونگا اکثر ددینا وطلی دا توحیدنا فاسق مانا دا توحیدنا بارشے مشرک تفاسق ہوئی دنتخا دے دن دویم باب دے حصے واقع موسیٰ علیہ السلام تفصیلا دا دویم باب دے اوصل تشپیت آیت پورے تفصیلی واقعات دا بنی اسرائیل یوصل تشپیت پدے کی سلور امور دی غٹ اول واقع موسیٰ علیہ السلام متعلق دا سورت پاول دائے پوری چاہے تو تثبت دا موسیٰ علیہ السلام ہوئی اولا مسئلہ کا نظری سورت اولا دعوات چکلک شیخ کلک او گرے دا موسیٰ علیہ السلام تثبت او گرے دا غر مومنان تثبت مومنان کا جادوگر اچ ایمان راوڑو کنا سمر کلک ہو واقع موسیٰ علیہ السلام چونکہ اگدر دی صورت کی مقدہ قصص کی مقدہ نو دامنگا پا مقامات تقسیم ہو لکہ باب چی پا فصول تقسیم شی دا واقع موسیٰ علیہ السلام مشتمل بشپک مقامات ہو اول مقامی دیوسل سلورنا تریوسل شپگیش پورے تب اول مقامی ددی حاصل سرے دو معجزے دا موسیٰ علیہ السلام مناظرہ دا ساحران سرا و غلبہ دا حق دے حاصل لینا معجزات پیش کرل بیا مقابلہ مقلد ساحران سرا لیکن خدا والا غلبہ اور کرا وہ ابتلا پکیو گورے پہر مقام کے امتحان دے دام جو امتحان ہو لیکن دام اور سرو چھ مرگری والا پانسی کرل دویم مقام چلے اگر تری اوصلی او کم دیر شاید پورے مختصر دے پائے کہ ابتلا ذکر کئی پا بنی اسرائیل و دو طرف دا فرعون نا خدای تثبت ذکر کئی فرعون لگے اعلان کو چدری بچو اجنے دی ورتے پروانش کرے اوزینا من قبل ان تاتینا من بعد ما جئتنا دا وقت دی کلک ہو کر زمانہ پروانش کہا جس اللہ سے ذات دکھا گویا مخ کی تثبت ساحرین دا تثبت بنی اسرائیل متقدمین دریم مقام دے اوسر دیرش نہ اوسر وہ دیرش پورے پائے کہ وہ عذابو نہ پال فرعون او وعدہ خلافی اور بیا آخری عذاب غرق فرعونیان بانے وہ عذابو نہ رال المسلسل مینس کے بلگ لگ فاصلہ ہوا لیکن دی بیا توبہ بھی نہیں اس طرح بلب پراغے بلب پراغے بلب پراغے آخر دارے کہ خدا تباہ کریں بالکل غرق جو دشمن نہ کو خلاص سے موسیٰ علیہ السلام سلورم مقام دے دے اوصل اتدیرشنا یہ اوصل اوصل اخبوری مختصر پائی کے اظہار دا ذوف اعتقاد دا بنی اسرائیلوں اس دجد دا موسیٰ علیہ السلام آگیتا یو مصیبت نا خلاص سے نا بل جوڑ شو دا فرعونیان نا خلاص سے لیکن بنی اسرائیلو کی اس کمزور والے دا عقیدے راغیں را روانو ناتا علا قوم یا کفونا لا اسنام اللہم یا موسیٰ جلدنا الہن کما لہم آلہا نو گو رہا دائیں پکیو مولم دا سے اور دربار شریف پکارنے دربار شریف پہ خوفتا خوا ذوف اعتقاد ناغور اٹھل دا سکوا پینزم مقام دے یوصل دوصل ویخنا یوصل پینزم پنزوس پورے پائے کی میقات اول تو خدای میقات اللہ صلیح تشپولا استخلاف دارون علیہ السلام کو چتو خلیفہ ہیں واقع ضروریت الہی پائے کہ تو خدای دے دیدان خبر امرالا دا اسفالم وغیرہ ہے مینس کے پک زجر منکرین تو مینس کے یوصل پک سلوی خیال دے آنا یا شرک دا بنی اسرائیل بے اتخاذ الجل اور پائے تخویف کہ بلا بلا رالا اگر مرگری ہے چرے اگر مشرکان شول اگر دا خیپ عبادت کے اختشول خیز خیز شور ہوگا دا بلا ابتلا مصیبت سے شپگم مقام دے اوصل پینزا پنزوس نا اوصل و پنزوس پورے دوائتونا درے
دیکھ دویم میقات ذکر کئی لو یاو کسان او یا سری بوتلن نزول دا عذاب پا خلق بانے بیا عذاب راگے موسیٰ علیہ السلام دعا غوختلام دعا پر تاثیر کے دا مقامات ختم شد شپک تھا دا واقعہ موسیٰ علیہ السلام مشتمل پر شپک مقاماتوں تمام مقامات کے دعوت موسیٰ امتحان دے اور دعوت صبر و استقلال دے ہر زیر تکلیف دے جن پر تکلیف تھی رہی بیا ترغیب ورکی توات رسول تے سلو پنزوس کی الذین یتبعون الرسول النبی الامین اور پائے کہ بیان دا توحید اور صلات پنزوس کے دعوے توحید کیا بلائے پس ذکر دے نامات کو بنی اسرائیل باندھی اور ذکر دا عذابونو یو سل شپیتا آیت کی یو سلور نامات ذکر گئی یو سل شپیتا کے عذاب ذکر گئی دا اصل کے نعم و نقم دی آخری پر تخویف دنیاوی باندھے واقع اصحاب سبت سرب ختمی ہے تخویف دنیاوی اور غیر پار سبت والا واقعہ کہ پدی بانے دخدے عذاب رانے ہیلے کو لے دخدے پا احکام کے کرنا دویم بات تفصیلی واقعہ دا موسیٰ علیہ السلام پر سلور سورتوں کی راغلے یو دا سورت الاعراف دے دویم سورت طٰہٰ دریم سورت شعراء سلورم سورت قصص کا ہر یو سورت کی چکم دے تفصیل راغلے دے نال تک غٹ مقصد پر یو تشجیع دے بہادری چوکو رہے موسیٰ علیہ السلام دخدے دین نپارا سمرہ مصیبت انہیں برداشت کروں تستاسم کو ہے نور کو بچے بے شمارہ فیدے راضی دغرنگ ہر واقعہ سے ردا مقرر نہ گوڑے سورہ رات کے شورو دا یو زلنا ختم نہ پپل زین سورہ طٰہٰ کے بل زین شورو دا اب بل زین ختم کرے سورہ شعراء کے بل زین شورو سورہ قصص کے بل زین شورو ابتدائے ہر دے کی جدا انتہائی جدا جدا رہا ثم بعثنا من بعد موسیٰ بآیاتنا الى فرعون وملئه فظلموا بها دا قرآن کریم طریقہ دارا چکل جو اگدا واقعہ پیش کئی کنا نمخد آیا خلاصہ رو باسی نچوڑا دے دو آیاتوں کی دے یو آیات کی خلاصہ دا صفتی کتاب دے سمر اگدا واقعوانو پیو آیات کی راغوان ڈائکڑا اول بیا اولے گما پست دے تیرشو پیغمبران تیرشو کے آخری شعیب علیہ السلام ہوں پتہ لگے شعیب علیہ السلام سے ملاقات سے لے گا ابھی پچھی میں لے گا موسیٰ علیہ السلام پر معجزات اخفلہم آیات سری معجزات فرعون تمہیں لے گا او ملائہی غٹانو دا قوم دعوت میں لے گا دعوت طرف نہ مشران ذکر ملائہی ہوئی اگر مشران کرو اگر زان نے اسمبلی جوڑا کرے اگر پر زور پاس کرو منتخب کرو اگر غٹان خلقو دی پسی موسیٰ علیہ السلام لے گا گورا دی پسی سنگا لے گا دائے پکی ذکر یاد کرل موسیٰ علیہ السلام در ٹھولو پیغمبر دے مسئلہ عامہ کرے دا خود دے کی واجبہ نقطہ دد پبارکی دینی دیولی چی قوم تا فرعون تا عام خلق تا بلکہ فرعون و ملائہی دیر پار ذکر کر چی دایو صد بابو دایو دیوالو فرعون او ملائہ لگی دلو دروازے بند کرے ہو دا بیان ملکی پابندی ہوا ہی چاقر نشکولے نو پتا سے دے کہ بعد فرعون نشورو کہہ بیا خبروں کی فرق ہی بازی ہوئی مانا راجہ شیر موسیٰ علیہ السلام سیاست کو تو بڑے نہ وہ شروع کو خواہ حالکہ اگر بڑے نہ ولی شروع کرے تا پتہ تا تم دا بڑے طریقہ خی کم ملک تا چھ لڑشی ان تو گورے چکم خلقو پامیان بانی قبضہ لگولی پابندی لگولی چلتا بسوک بیان نہ کئی امیانو تیلی چر چا خبر بنا مانے بس مونگ چر سائی دا بمانے مونگ تاسو دا خدایانو پشانو اگر ملک تا چلر شی نہ پاک فرعون شورو کا خمخ کے
دانا کی سیاست داری جو کوسے نے شوروں کے موسیٰ علیہ السلام دے دے کہ مخی نے دیوال لری کئی دا دیوال دے دا فرعون دغه چې دین نه پوهه کړی د سره مقابله نه کړی دغه تباہی نه راغلی نو قوم ته نشي رسېږي هغه پیران هغه مولیان چای قوم ته دیوال جوړ شوی دا دیوال چې میان نه لر کړی نو خلک نه پوهیږي فظلموا بیا ظلم بلا تو انکار جحدوا بیا اگی انکاروں کو ددین آئے نادن ظلم ستو عناد تو یلتا ظلموا بیامن کفروا بها عنادن ذکر سورہ نمل کی راغلی ہے عنادی کو فرق کرے گا خپویدل عنادن ہے من لان سورہ نمل کی وہی سوار لصاب وجحدوا بها واستيقنت انفسهم ظلما وعلوا انکار کرو دی ددے معجزات و یقینوں پزنوں کے ولے انکار کو ظلم و علوا د ظلم ناد دوجے دلو یہ دوجے فانظر کیف کان عاقبۃ المفسدین عبرت والا جسنگ شان جاب دے مفسدانو دا خلاصہ شوگا موسی علیہ السلام راغ معجزات پیش کر فرعون سره مقابلے اکڑی دین کاروں کو آخری انجام تباشو واقعہ ختم ہوتا کل قرآن دا سے مختصر ذکر کیا تنو کو نہیں خیارو بل سادہ و ڈوڑا پڑا آیا تیار ہے کہ ساتلار سنگا مڑو آگے بس دائے چلے سنا جوڑا شمگا پہ خولتا اوڑا پلان کی دے کے علاجو پلان کی ڈاکٹر نام کو پلان کی نا وہ پلان دتے ڈوڑا خلاص کرے ہو بڑا چائے شہلے کا دایا ہوتا سدا چل کرے تدے پیا تپوسو کا خطابا تدے تپوسو کو اسٹاف دار سنگا موڑا آگے خنا جوڑا سے موڑ سے اور شدام دغا چل کی قرآن تا چل خیخا اور نمل اللہ نے بس مات تباہ کرل سنگے مختصر اکڑا اختصار طریقہ خیلتا وہ تھی تفصیل ہاں تفصیل سنگا مزیدار دے وقال موسیٰ یا فرعون دیزن تفصیل شروع کرنا مقام موسیٰ علیہ السلام میں یا فرعون انی رسول من رب العالمین ما پیغام راولے دے توحید دے طرف رب العالمین پیغام خود سے شیراوڑی کا پیغام میرا اوڑے دا توحید دعوت ذات دا طرف نہ چ رب العالمین دے دعوت ربوبیت پیغام میں در لڑا اوڑے رہے دی جملہ کی دن توحید پروت ہے رسالت ہم کے پروت دا جامع مسئلہ دا رب العالمین اللہ دے آغاز طرف نہ رسول داد و دائی دی زمان حقیقنا لا اللہ قولا للہ الا الحق حقیقنا لا ابو بیدوی حقیق بمانا حریص تھے حرسنا کے انگو پرے بانے سے نبوین دخدے پبارک استوا دا حق نام زمان حرس دارے سے بالکل نہ حق خبر ونکو دا تقدیر تبیان دا محتاج سو گوئی حقیقن بمانے جدیرن نال تعالی بمانا دا بے جدیرن بے اللہ قولا للہ الحق لائقم پرے نبوین دخدے پبارک استوا دا حق نام نبوائم ہاں درم مانا دادا حقیق مانے حق بخاری جدا مانا کرے دے پا مطلب جان پوئے بخاری دا حقیق مانا حق کرے دا نو علا و سنگا لگے نا اگا خبر نیم گرے پریخے حقیق مانا زب پا حق بانیم علا چرے دا رسول سر متعلق دے بیا رسول من رب العالمین علا رسول پدے مسئلہ بانے چل نبویم دا خدای پبارک مگر حق او حقیق پا حق بانیم نا مستقل صفت شدیا مانا دا سی چکئی حقیق مانا واجب آگا دلتا نکی اگر پاک قرآت کرے چی اللہ پتہ علی راغلے دلتا علی نشتا حقیق علی دلتا علاو ما راوڑے تاستا ببینت من ربکم معجزاتم نخستاتو درب دا طرف نمیراوڑی رب منے درب العالمین رسولم دا خدای منے اللہ منے داغ پبارک با حق خبرکم
آج نیم راغلے بلکہ بینات میں راوڑی نیم نو بلا خبر زمائے او خبر اور فارسل معی بنی اسرائیل ورا دامت یہ دویم مقصد دے دویم مقصد ادارے چھ پریدما سرا بنی اسرائیل ازدار کا چیزو تو توحید بیان کم تاکہ پنجی لگولی دی پس زور دے مشرکان کری ضعیف قوم دا ظالم دا پنج نخلاصول دی کنا دام دا نبی سیاست دے آغا فرعون دے خبر اگدئی نمانی دا سی آغا والا خبر کو صرف بات شروع کئی گورا کہ صرف دا مقصد ہوئے چھ بنی اسرائیل پریگ دا دفارو سیاسی کولے شیخ بازیوی سیاسیاں وی موسیٰ علیہ السلام صرف دل راغلو چھ ضعیف قوم دا کافران نخلاص کی بس صرف راغلو نا نور خصدا مقصد نو خواہ غفار خان بابا خلقو دا غفار خان اگر تقریر کہو چھے زد موسیٰ علیہ السلام پشان راغلے مو دا پختون قوم چھے دا خلقو دا پنج نخلاصوں نو اس مطلب دا موسیٰ خو نو ہوئے داغا کو دا سیزم کو توحید اتشاتا ورزا چھے توحید پا کہنے میں ناغت معجزات والے غختل معجزہ سڑے ایسے قاسد نگواری چھے سر آغلے ماں چھے دا پلان کے را پریلا تب وہ تو سڑے چھے معجزہ پیش کر اگر معجزات غاری تے ان کنتا جیتا بے آیتن فاتح بہا ان کنتا من الصادقین کتا سا معجزہ راوڑی نو بس تیر اور پیش شکایت ہے تدرشتی نو نام فرعون و عزت گوری مولائم ز پوئے گم چے کلم معجزہ پیشی نہ کھڑے رشتہ آئی پوئی گا اگر نبی رشتہ آئی چھے اگر سر معجزہ ہی خواہ خدای منم نبی منم معجزات منم دری مینس کے ملازمی منم دہری ہونے بڑے مانے چھے خدای نہ مانی تاوی نہ منم چھے سورے معجزہ نہیں پیش کری وہ خٹنگ شن فالقا آسوا امسایہ غرزولا ناگاغا خامارو کارام صوبان مبین صوبان میری کلو اجدہا تحیت کبیرہ سورہ نمل کی اور توئی لسم آیات دل نمل حضرت موسیٰ علیہ السلام اغتا اللہ اغرزوا اغسو غرزولا اغسو کانہا جانن فلما رہا تحتزو کانہا جانن ویل دا جو خوزیدہ گویا کدا نرے مار دے اپ نرے مار دے سورہ طٰہٰ کی ہوئی شلم آیات کی قال القها یا موسیٰ فالقاها فاذا هي حیۃ تسعى اگر مارو چمنڈے والے گور دیکھ ہوئی صوبان ہو بل دیکھ ہوئی مار ہو بل دیکھ ہوئی جان جان کو نری مارتا ہوئی صوبان غٹ مارتا ہوئی داستے چلو یو کو جواب دار بعض مفسرین کی حیا کو خیر اس میں جنس تپایا خود سوال نشا حیا قاری و مارتا ہوئی دا جان اور صوبان مقابلہ نیو جواب دانے چی پرے کی دو صفات متضاد جمع دا معجزہ رہے معجزہ کی ناشنا صفات جمعی دے دو وجود نہ غٹو دا اجزہا پشان او پا خوزیدلو کی جان پشان دے ہوں کان نہا جان کان نہا لفظ دلیل لے جان نو بلکہ جان پشان تے زردر خوزیدو دا دنیا را خاماران چی غرغٹ زردر نشو خوزیدیں چی غٹی نزر نشو خوزیدیں نرے چی زردر خوزیدیں آقا برشان کاؤ دوائم جہاد دے کے داؤ چی کم دے چی قرآن پیش کری چی تور کے اللہ تعالیٰ موسیٰ علیہ السلام تے تور کی چیزت ہم سادے غرزا نال کتے نرے مارو علتا کے نفس مارو اچھی کم دے راغلی دا فرعون پا مخ کے غرز اللہ نال توی صوبان دیکھیں حکمتی خواہ علتا وہ صرف دایا ہوتا خود اللہ چی مارتی جوڑی گا دا فرعون پا مخ کے تے غٹ خامار جوڑی چی دستونہ پیو لگی یہ رینا پی دستونہ لگی دا فرعون وہ یہ رینا تا تم طریقہ خی گورا مناظری لچی زید فرعونیانو کنا نو رسالی زان سر موڑ زان لکتابون غٹ غٹ والے غٹ غٹ صوبان غنطا کتاب ہو سا خزان سر نری نری رسالی زان لگورے خیر دے مناظری رسالی موڑا خلق در پور خان دی پری کار نکی خامار وصلے اجدہا ونزا یدو لازم راوی استد طرفنا دویمہ مجزا
اغا تک سپین دا پار دا کتن کو سپین رنگو چاگا پا انسانانو پا وجود کے نہیں دا سپین رنگو دا دویم معجزہ وا یوایا تا پامسا کے او خولا خوالانگے چوی غرزے بزم گئی چدا سوکو نوی چدا دا پر اللہ کے کمال لے بلے والا پلاس کے او خولا چلاس کے والا نظر آویس اگر تکسپین کا چدا سوکو نوی چدا پر امسا کے کمال لے دوڑے جدا جدا کر دا کار چو شکنن خلق پیرون حیران شجدہ چلو شکن ماں پیش آبا والا پیش کرنا والا رہا تذر پیش کرنا پڑے کرم دا بسی چل کی فرعون حیران شیر اول خان دا فرعون دا زان نا فتوہ کرے را درے پبارکی سورہ شعراء کی راضی ہاں دا فرعون فتوہ ٹولنا مخ کے رہا لاولا حکم کرے اگر راضی آیت سلور درش کی سورہ شعراء قال للملائ حولوا ان هذا لطاهر عليم فرعون سے داولی دل ملاتا وچا پیر مولیانو تا اگر مشورے والا تشدا جادوگر دے ماہر نیت دار چتا سو دزم کی نو بات داخل اول دلتو قال الملأ من قوم فرعون تطبیق دار کنا قال الملأ معنی بعد قول فرعون فرعون کے ہوئے ندیم اور سر ہوئے دا خدا نے شیخان بھی چلے ہوئی فرعون چگا کڑا بسیم چگا کڑا ہاں سر ہاں ہم ملاوی قال الملأ من قوم فرعون دی غٹانم دا قوم فرعون نہ ہوئی چاو یقیناً دارے جادوگر ماہرم دیم زی پدے خورا کڑا معجزے نے جادو جوڑ کولا پائدافت والا کولا یوازی جادو نہ کنا بولے انت جادوگر کو مصر کی ڈیر شیو کن ماران میں جوڑول جادوگر کو خواہی صفت گا شدالوے سڑے رہے وہ سے خپکی پا بل سے خلق دتا مطلب دارے چی تاسو باسی دریز مکینام من ارزکم دے مونگا دزمکین شڑی دائے گورا غلط نیت تے دی دا بدنامی ہو لگئی خواہ کلا بدنامی ہو لگئی دا منتری دے خوالے مزائیں حالے کولے خوالے نا دے یہ روی دے خوالے سڑے لرشی نا سر پی کی گئی منتر دے وقت سر کلا وی دے مونگ نے امامت اخلی دا مونگ نے امامت اخلی مڑا مونگ شڑی دی امامت ہونا نو فمالا تامرون تاوستو عمر را کوئیں درے بارے سے جرگاو کہے فرعون بانی دا سے ٹٹانگ را رہے ٹٹانگ ہوئی وہ سپوری دوسرے متکبر ہو نن خلقو تو اللہ مالا مشور را کہیں اغٹان خلقو تو اللہ مالا مشور را کہیں روب دے موسیٰ واقعی یوازی موسیٰ و حارون نے سوک دیور سرا لے حکومت تیری قالوا ارجع واخا وارسل فی المدائن حاشرین دیوے بس دام کو خڑا محلت ورکد لرا اور لرائم اولے گا پخارون کی راجمکون کی دساہرانوں ارجح واقع ارجحی و باطل کی پراہی داسی پمیان غنطہ کشی نو ہے ساکے نشی دل الگ محلت ورکارور لے اولے گا پخارون کے حاشرین روسب راضی دتہ تاریخ مقرر کا معاہدکم یوم الزینہ وے خربت تاریخ مقرر دیں دفاق وقت بئی او دا اختر وز بئی وارسل فی المدائن حاشرین اولے گا خارون کے راجمہ کا ان کی سوک برا جمع کئی راب ولی تاتا بکل ساحر علیم ہر جادوگر ماہر پر ملک جادو دے لئے چرچا ذکر موسیٰ علیہ السلام پدے طرز را لے گلے راج ولی جادوگر دتا لولی مجان ستم سرکا راولے دے مناظر الہ رائے استل خان گورے یو پسی گن راولی در باطل پرستو کار ہے کہ یو مولا رکھو یو سڑے راولے یو مولا با دیو گن را جمع شو برے ملک خان یو حضرت شیخ ہو ادا با پی گن را جمع شو حالے رام پتورا پلان کیرے پلان کیرے حالے کہ یو لکھو یو پورے ہی کنا گن ذکر آ جائی چی ارے گئے
اچھی گن راضی نہ سے نہ راضی کنا وجا طاعت فرعون قالوا ان لنا لاجرا جادوگر چ رالن لاول فرعون لرال سلرالے من دل رالو چ زمون ب مزدوری بے کرائے ہو من نہ راضی من لو تو پیسے پکے ملائی ان لنا لاجر باطل پرس خلق مخ حساب درک کی حساب درک شتہ کی کنا عظیم جنازے لبو دے عظیم مناظرے لبو دے ہاں لیکن آگا خسڑی رسو خسڑی کی کر ددی پشانتے نو دیوی کار سے کی کہ ہم لبا خزم سے شیر آکے گا اغیوی من بدنا لغوارو چین کننا نحن الغالبین چی من زورور شولے براکی خواہ بالکل ٹھیک اگر آو سیدہ یواز پیسے نا بلکہ وَإِنَّكُمْ لَمِنَ الْمُقَرَّبِينَ یقیناً تاسو بید نزدیشونا تاسو لفظ خاص وحدے درکم خاص خطابتو نبوی خاص امامت ہے وی وہ کتا میدان لالو بٹا میدان تشول دیویل یا موسیٰ دا دب دے وادبم دا روب دا وجنہ دے چوے قتل موسیٰ تا ناشنا روب پیرا دے ویویل یا موسیٰ یا تو غرزوان یا وشو منگا غرزون کی خبر شیری چرے ہم سا غرزی مارتی جوڑی کن مفسرین لکی دایا دب کرے دے ادب چ چاو کو دو پیغمبر کنا نو خدای ځان ترا کاږي ښا من تقرب الی شبرا تقربت الیه ذراعا حدیث کی راضی سوچ چې ما ته لیش را نزدیکیږي نو دوتا غز نزدیکیږم خو ما ته قرآن دې شکه نه وي ادب زما د نبی چې کین نو راکاږم بده ځانتا دی ادب کو دته دا به ادب عزت تا ته نه وي چې تب کتاب مخه خای که زب خیم دته وي زب خیم مخه زب مخه غور سے القو تاسو غرض ہے موسیٰ علیہ السلام آگی تولی القوے دا امر بسیر نے اجازت نہ بلکہ دا مقابلہ دا آگی تولی ہوئی زکا دا خپلا معجزہ خود دا پہ اختیار کی نہیں شکا دیکھو نہیں شکولے جو لگا زیب غرضوں اکو اختیاری شیر نہ ہوگا داغی آکو جادو دے آگی چو غرضوں فلما القو سحروا آئین الناسیم جادو کو پستر کو دخل کو باندھے روبے واجو پخل کو راوڑو جادو عظیم دیر شان والا لوش جادو کو گورا قرآن دلیل دے پرے بانی کہ پسیر سر کلا دخل کو پستر کو اثر کی ادار سیر او قسم نے چاہتا مسمرزم ہوئی مسمرزم نظر بندی اور دوئی کہ دشی حقیقت نہیں بدل آغا غیبی خطا تا ببل سخکاری آغا سڑے ہوئی اور تا تا ببل سخکاری سر گبانی اثر پریوزی دا سے نظر بندی سیر ڈیرام دے ہندوستان و بنگال کے خواہ دے ملک تمراجی مداریان روڑی خواہ دارا مداریان دی دار دے مصر آگا دویم مسترہوم پا خلق روب واچاو روس برازی خلقو کی موسیٰ علیہ السلام مشتخ توہا کی باوائیو قرآن ویلی دی سحر عظیم پیش کرنے چھو خدای و تعظیم ہوئی خسلوے ہے بطنا کا معاملہ بشیر چاویلی دی چاو یا زرع جادوگر اور ہر یو امسا ورزولی اور اسے ورزولی نا سشے ہوئی دنیا ہوئی موسیٰ علیہ السلام حیران چھے خدا ایسا چل وکی بیننا محرانے گا ہے نا بے اختیار کار ہونے لیکن دا وہ انتظار دے وہ اولی گلم گا موسیٰ تو غرزان سارے اگا غرزولا فیضا ہی تلقف ما یافقون ناگاہ تیرا آغا چیری صدروں جوڑ کروں ہر سولا اور تیر کرل مشہور خدا رے چاہ رسے مسے اگر مار دا سے اور تیر کرے اور نوڑے کرے ہر سولا پڑل امام شیرانی اور عقیب کے ہوئی نہ یا فکونے ویلے دے درو خودی رسے خود درو نہ لگا امسا خود درو نہ وہ پاگے بانے کم اثر چاہے چولے اچھے دخل کو پا نظر کے مار جوڑے دا اگے والا باطل کو داغے نے کنایا اکڑا پتل قفوم اگے تیر کرم مانے باطل کاغا شریف دروغ جو کروں خلق تدائی ماران بیا ماران نخکارے دل دا موسیٰ علیہ السلام تا مار خکارے دل اکایا والا تیر کری ہم بے خکری فوق الحق حق کارش وبطل ما کانو یعملون بطلم مانے بطلان خکارش یا برباد چاہا چاہی سامن نہ کرو زانے اسی کرو لے ہم
پزیبانے پکار چرانی شنے دیتا بطلوئی کا برباد شو کمزوری شدی پدا میدان کے وانقلبوا صاغرین و شو ذلیلان ذکر پا مقابلہ کی سرے پڑ شو ذلیل شو لیکن دی ارکلچ ذلیل شل نو اس خدای اوچتئی ہے والقی سارت ساجدین اور دوری شو دا جادوگر سجدہ کون کی یا خوائن سجدہ اکڑا یا ساجدین مانے خضو عاجزی شورو کر اللہ تعالیٰ تا دا توحید اعلان شورو کر ویل زنگ ایمان دے پر رب العالمین کہ مولانی چراؤس کیوں کنا اگر دیکھو آوڑے دل قرآن نا سو کیا دا رب یہ رب دا موسیٰ علیہ السلام و حارون علیہ السلام فرعون دا سے مصیبت شوئے کم خلق چمار آوس کیوں اغیم نانوارو دیو کو سر خورا لیکن ایسے نشدہ نور خلق نانا عوام وڑی اس بد چل گئی فرعون لاولے آیا ایمان راوڑو تاسو پدبان نے مقید اجازت زمانہ لاولے خفگان کارک گیلا یہ تا گیلا ہوئی گورا ما سرم ہم صلاح کھڑے وان پیو زیب ہم سکار کڑو کنا لیکن پہ ایمان کی سوک چاہتر صلاح کی توحید کے صلاح کی بیا غصہ شنو انہا حاضا لمکرن یقیناً دائیں جرگرہ چتا سکرے خار کے دیر پارا چوبا سے ددینا حل ددین زرد تاسو پتو لگیم وانو پاگل استاپ مصر کے خار کی دمر لوے جرگہ کیدا اتنے خبر سنگ زان تو خدای ہویا دری پتدا ہو کیوں لئی تاو زنگ خلاف جرگہ کرے دا منگ نے حکومت اخلے ہوئی پدیہ بدنام کرش حکومت اخلی باغیان لو قطعنا ایدیکم ارجلکم من خلاف اخی کار ظالمان سر رسی پر دلیل پڑھ کے پوئی گنا ظلم شروع کیا خام خواہ جب اپنے کمستاسو لاسونا خدیا دل بدل خلاف تو یہ دل بدل خیلا سو کی نخبرام اپنے کم دادا زور ظلم بیا بتاسو پا پانسا ہے اخی جاؤں تولو لران بڑا بما ایزان کم ناغذہ بدن استاو باسم برنے ہوئی دے دباؤ کوئی مطلب اداری سے پر دباؤ دی واپس شی توحید خواہ جیبا مسئلہ دا خلق ساتھ ضرورت شی ورکوزش وکانا پخشی کلک قالوا آغیویننا الى ربنا منقلبون یقیناً ہم گا اخفل رب تور گردیدن کیوں کستاد اللہ تو رسیدن دیر خبئیم مقصد مواسی ان کو مقصد دارے دا شہید کو مقصد دارے چھ خدای تو رسی گا آخر تو سو چکا پس سب آنے دا کار کے وما تانقم منا بد نہ گنے تزمونا مگر دا خبر چمگا ایمان اوڑو پایا چون در ربانی کل چمگ لرالل دا تا بدکاری فقف واغوے آؤ بس معلومی کی چاہو ہموں کو ازلوں کو دے چھ 500 تیار کڑے لاس پہ تے پرے کول تی دوار صبر ذکر کڑے دا ربنا افرغ لینا صبرن کہیں ایسے حدیث کرا دی صبر دعا کو چھ خدا ہمارا صبر توفیق راکی دین خدا مدد دے چھ خدا ہم ما مصیبت راوالے نہ شکل مصیبت راشی نو صبر دعا غوارا یا اللہ دیر رات کی تم بانی صبر لڑام اواخلی منگا پدا چال کے چھ معاہدین یوں خدا چھ توحید نوان نو رجل سر اول سکندری بابونا دویم سکندری بابوا اول باب کی تمہیدو دو دائر صورت بھی اور تشجیع اور یہ اعتبار معاملہ پائے تخویف دنیاوی و اخروی اور بیا ترغیب دویم باب کی واقعہ حضرت ادم د ابلیس سرا درد شرک فعلی د پارا اور یا بنی آدم سرور کرتا یو د تذکیر نام بل درد شرک فعلی خاص بل رد شرک فعلی عام بل اتباع رسول د پارا یا آخر کی تخویف و بشارتوں دریم باب کی زجر
بیا تخویفات اخروی و بشارات تفصیلی آخر کے رد شفاعت قہری اس صورت کے رد شرک اعتقادی پائے کے کلمات دا توحید بیان کر کہ رب اللہ رے خلق و عمر صرف داغرے برکت ورکن کی داغرے بلنم صرف حاجات کی داغ پکار تمثیل پیش کر دے مسئلے چاوا نے خاص سر کی نچاوا نے بر نقلی دلائل شوروشول واقعہ نوح علیہ السلام حود علیہ السلام و صالح علیہ السلام ددرے میں دائے سر متعلق ہوا کہ دین دا اللہ توحید تداوت کرو واقعہ لوط علیہ السلام ددرے میں دائے سر متعلق ہوا کہ اتباع شیطان نے خلق منع کرو واقعہ شعیب علیہ السلام دو دعو سر متعلق ہوں یو خود توحید طرف تو دعوت ہو بلد شیطان دے اتباع نہ منع اور پسی یا آیاتو متعلق تذکیر بین نام و نقم نبات آیاتو متعلق واقعات سابقہ اسرا دریم باب کی موسیٰ علیہ السلام تفصیلی واقع شروع ہے بڑے کے اشفق مقامات تھی مقام اول بیان شو پائے کے اظہار دو معجزوں مقابلہ فرعون دے جانب نہ پسہراؤ بیا ایمان روڑل سہراؤ داغی تثبت دے مقامات کی ترقی ہوئی پاریوں کی تثبت مراد دے موسیٰ علیہ السلام ثابت قدم مرگریم ثابت قدم شل اگر فرعون پائی سخت ظلم کو دے جن دویم مقام دے دیو رکو کی دویم مقام کی بیار فرعون دو طرف نہ ابتلاء پر قوم دو موسیٰ علیہ السلام اور آغی صبر و استقلال و تثبت کہ بنی اسرائیلوں پاول سر کے ثابت قدم خلق ہوں مضبوط ہوں آئی پر تکالیف الدین مانے صبر و استقلال نکارا غسترے تاسم داغے کسان و پشان کے ثابت قدم یہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقال الملأ من قوم فرعون ویلے غٹانو دا قوم دا فرعون آیا پریک دیتا موسیٰ و قوم دا دیر بارا چی فساد خوری پس مکہ گیم دیر بارا چی پریک دیستا بندگی اور سارا لہو بندگی دا دلیل پریبانی چی دو کافران و مشرکان و پنیز باندے موحد سڑے مفسدی دی پیغمبر تا مفسد ویلی بنی اسرائیل موحدین آئی تا مفسد وی اوجر فساد ذات ذکر کرا کہ وہ ذرکا و آلہتک آپ کی تفسیر ہو تا پریگری مانستا بندگی پریگری اولے قوم دا مصر خرق شو کنا دا فرعون عبادت بہم کو اغتب ہم سجدے کو لیں دی تاتا نکی سجدے ستاتواتم نکی والے حتک صالحم پیگری صالح زمانہ اغالحہ چی فرعون والا عبادت کو دا دلیل بریبانی چی فرعون دہری محضنو چاغد خالق و ثانینا منکرو امام راضی دائے اور رائے پیش کرے تو خدا مناسب نہ دا ٹھیک نہ معلومی بلکہ فرعون مشرکوں عبادت قول اسناموں حسن بصری سلیمان تیمی ابن جوزی وغیرہ دا ویلی
ددا لہائی جمع ہوئے بعض ویلو د عبادت کو د بقر بعض ویلو د عبادت کو دستوروں کواکب مدبر گنل اور دا ابن جوزی لکلی کہ فرعون یعبد التیس اگر پیسے عبادت کا دغب معبودان ددن ذکر جمع ہوئے علیہ تک چم دا پیس عبادت کئی ام دا بقر عبادت کئی ام دا کوکب عبادت کئی غیرو چھپائے مصر کے دستورو دنوار دسپگمائے درٹور عبادات کے دل کنا پل قوم لیم دغس آلہ جو کرو کہ دل ہم عبادت کوائے ذکر آلہ تک جمع ہوئے شرک پہ خوضل دیخل کو تو فساد سکاری توحید و تو فساد سکاری یہ فرعون اب ددی سے انتظام پکار دارو سے چل کی اگر زرد وجن بمگا زامن دریم جوان دے و پریدو زنان دریم یقیناً منگا دری دا پاس ریو زور وریوم دا محکم دا تدبیر کرو دا ظلم تدبیر دوبارہ دے تدبیر اعظم ہے کو مخ کے خودی پارا کرو چھ موسیٰ پیدا نشی وہ صرف دو عقوبت دا پارا کری صرف دا تنگول دا پارا زامن وجل و خزی بیزت کول استحیاء النساء مخ کے تیر شوا او ادامگا کولی شو زکمگا ددی نے اچتیو اچت زکا اقتدار والو اور ضروریو بے دا ڈر شکل خورش نو ډیر سخت ډر وکنه شکل په ملک بادشاہی ظالم اور معاہدین و زامن قتلی زنانہ والا بے حیا کئی خدمتون دہلی دری برداشت کول خډیر مشکل کار دا سے وقت کے مرگر ہوتا صبر و استقلال نصیحت پکار موسیٰ علیہ السلام قوم تو مدد غاڑے اللہ نہ اور ٹنگ شہیم معلوم ہے پر سخت ہے کہ انبیاء علیہ السلام دخدے دربار تخلق بوزی قدا جائز ہے موسیٰ علیہ السلام بغیلے کہ مدد غاڑے دے ابراہیم علیہ السلام نہ اسماعیل علیہ السلام نہ یعقوب علیہ السلام نہ آدم علیہ السلام نہ نوح علیہ السلام نہ مخی دیر بزرگان تیر شوئی گئے نہ بے ندی ویلی کہ پا مصیبت کے غیر تشغوا دا توحید درازت موسیٰ کلک کہ مصیبت را گئے نہ دخدینا مدد وارے دا مدد سر صبر بم کوائے ولی صبر ذکر ہے چھتا دعا غوختا دا مدد نہ چھ بس سمدستی مدد را گئے انتظار وقو کہے کنا اور تسلی اور کئی یقیناً زمکد اللہ پہ اختیار کے رام اور کئی ہے چھ چالو غاری دا بندگان مخفلنا آخری کامیابی دا پار دا معاہدین رام فلاقبہ من آخری کامیابی دا والا تسلی اور کرا چھ پہ خپا کیے گئے ما دا زمک اللہ دے فرعون لست مدیل اور کرے دا امتحان دا پارا کرے اولا اور کی کلے بلو اور کی امتحانا دی آیت کی دو مسئلی دی یو خو ان الارض للہ دزم کے اختیار من یو اللہ ہے غوث نرے قطب نرے دا مشرکان مانے رد دے یورثها من یشاء من عبادی دا بدخریانو رد دے کمیونس باندے کمیونس ہوئی دزم کے مالک حکومتی اٹول خلق دانشی مالکان کے دے نجی ملکیت نشتا اللہ اننا زی ورکوم چالے چوغارا تقسیم کی اللہ دزموں کو تقسیم اللہ کرے دین انگڑے قرآن پیش کی کلا دخریان تاتوئی ورہی قرآن کی لکلی جن لرز للہ زمہ کٹھول دخرے ملک دیں
دا بکر کمزے نرالے چی پلان دازمکر پلان کیے گا پٹھیر پلان کیے ویتا بکر رسو ٹکی کرانے کنے شیور سوہا میں یشاء میں نے بارے نمگر قرآن کو ممنع کر قالوا اوذینا من قبل ان تاتینا موسیٰ علیہ السلام چوتے وصبروا لکش نو قالوا اظہار الصبر والتصبت دیو کے بنی اسرائیل کلک خلق خواوا دا علا سبیل التشکین نے دا علا سبیل التصبت تے دی ویلی مونگ دا تکلیف را کرے شو مخی دا پیدا کے دوستانا اور پس دائنا ستم لرالیم رالمان نبی شوئی تمانا مخی منگا صبر کرے دے تلانے پیدا ہو دا تکلیف ہو اس سے پیدا شوئی دے تکلیف آواز دینو مخارو کی صبر دے اگر یہ چھ صبر دیں نو قال عصا ربکم عصا امیدی خدا طرف نو عاجبی دا کریم نش امید ساتے نو خام خاکی کنا ذکر عبداللہ ابن عباس فی کل عصاص القرآن فہی واجبہ اللہ فی موزین دو ذہن و مدائن استثناء راج اگر چونکہ ضرب کا صفت کے نہیں ذکر امید دمانی نزدے دا شرف ستا صبح حالاکی ستا صدا دشمن وارثان وکی تاسو خلیفگان وکی بریزمک کی کو امتحان بدنالی جس رنگ عمل کوئیں کلچ انسان موحدین صبرو کی گنا نو اللہ والا دشمن ہلاکی عظمک دیل اور کئی وګوره د ځمکې خلافت چې الله تعالی ورکی کنه په پاغه امتحان کوي فینظر کیف تعملون ینظر دې نظر امتحان ہوئی اللہ تاسو ابتلا کی چې په کوم طریقه باندې عمل کوئ په کوم طریقه باندې عمل کوئ اب اللہ دا امتحان اخلی دغسی سورہ یونس کی قانون ذکر کریں سوال سعاد یونس ثم جعلناکم خلائف فی الارض من بعدهم لننظر کیف تعملون تاسو معظمہ کا کیا بات کرے بسائینا ولی دے پارا چستا سے امتحان اخلم کیف تعملون گورا قرآن کی راج کرتے ہوئے لیچی کم تعملون ینظر کم تعملون اللہ امتحان لیچی سمرہ تسبیح اڑوائے سورکات منزونہ کوائے نا کیف تعملون مقصود کم نہ مقصود کیف ہے کیف از دا کی دا پیغمبر پر ذریعہ ہاں دا اشاری اتباع رسول تا کہ تابعداری دا رسول پر کیفیاتو کی لازم رہا وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ دے جن دریم مقام دے یوصل و دیر شہاد پوئیں دے دریم مقام خلاصہ سنا دیکھیں نزول دا عذابون السباو عقوبات السبا پر فرعونیانو وہ عذابون پائی رولے گل ہر عذاب نروس تو وعدہ اور آگے خلاف چتا لرے کا ہم گا ایمان روڑو خان بیا بے نہ روڑو نہ آخری عذاب غرق چاہا محیط عذاب ہو گیا تباہ اکڑل یقیناً نیولی ہم گا فرعونیان پا قحطن سرا پا کمین میں وہ سرا سنین سنہ جدب سنا اکثر کال تو ہی چھپائے کی تکلیف ہی کم کال کے چھ وساط یا غیت عام ہوئی عام دایا اکثری فرق دے کلی نہ نے سنین چو دائی اثرو دائی پا ساہو دائی پا بانڈو کے اور
نقص الثمرات اثر چو کنا دا بخاریو کیو دا دوازاو پیرال دا دیر پارے پیراو صلی اللہ علیہ یذکرون چدی یاد کی اللہ نصیحت والی دا توحید شدای خپم راوس تیرے منگا توحید نمانو کا دا خدای عذاب خدای مقصد دا پاری زلزلے تندرونا دا دے پاری چدا خلق توحید رایات کی خود دری عدد سو دا خلق عام عدد کی دا باغیان کلب اشرالتی تال حسنتو فراخی خوشحالی فراخی خوشحالی داو چھ باران بوشو میں بڑے روشوی دیوے لنا حاضی دا زمگا حق دے پدے سبب بانے چھ منگا کارونکو محنتونکو یا پدے وجہ چھ زمگا یا بزرگان دی دائی نظرنا شکرانے ورکو لنا حاضی دامانا خیر چھ پراشی کنا نسو کوئی اسباب والا زمیدار ہوئی دا جی مال اخفل مٹو محنت کرے خدای پکیڑو یادی نا آج مشرکی اور سروئی دا پمار زمان پیر صاحب نظر دیں دا پکی خیرہ چھولے برکت دا بخام حاکید خدای یری اکور سے دی دستیا سبت حالیم پیرو گنا دی موسیٰ علیہ السلام و مرگری راؤن یتیرو بی موسیٰ علیہ السلام تبعی تو تیر بطوالے توئی نحوست چرات تر آگلے اور تر زور دین خلاف کے بزرگان نمانی نپمک باران نم بنشل زنگ غلیم کمیشوی ہمیشہ دی حق پرستو تر تطیر نسبت گئی دادری قیدرہ ہمیشہ منکرینو تو تیورے کرے پنیکانو خلقو باندے لیکن سورہ یاسین کے داد تو تیور ذکر دے پیغمبران رالل نائے قوم سے چلو کو اغیوی اتل سیاد کی قالو انا تطیرنا بکم منگا سپیرشو بدحالشو ستاسو ذرات لو دواجین پنگا مصیبت را ہے جواب کرے الا انما طائرهم عند اللہ در طائر مانسلا مصیبتنا عند اللہ من اللہ اور مصیبت تے کہ طائروں ہیں دا مشاکلتن دی چونکہ در حال تا سپیروین اللہ استاسو دا سپیروالی دا اسباب چیری کنا سری دا مصیبتنا ددی دا اللہ جانب ندی لیکن اکثر دری پوئی گی نا عند اللہ من قبل اللہ دارا اللہ جانب ندی خودی پوئے ندی سبب دس پیروالی د خدای طرف نہ ددی عمل لے الا انما طائرهم عند الله ابن جوزی اوس پیروالی چې دی ترسی هغه چې کوم آخرت کې برسی دنیا کې نه دا دوی معنا دا واره مصیبتونه دي مانو تاسو دې ته تطیر وای غټ مصیبت د خدای سره په قیامت کې پته ورته لګي خدا جائل خلق یو خدای بل ملی دا دویم دار ویل ویم مهما تاتنا بی من آیت لتسحرنا بیام ہر آشے چت پھروڑی مونگ تا سنخی ستار طرف نہ ہو دل پارا چت پھر مونگ جادو کہیں نے مونگ تالر دائر وجیمان لرن کی تچ سروڑی من آیت سموجزی ستار طرف نہ
اس زمن پنیز بانے آغا سحر دلے تسحرنا بیا اخمون و تسحر وائی مون کو تا موجزہ نو آئی نو کار سمرے روڑی فما نحن لکا بمومنین مون تال دائے فوج ایمان نہ روڑو دا دی بغاوت و زیدہ انار فارسلنا علیہم الطوفان والجراد والقمل پس دیر رو لے گا مون پریوان میں ارسالوی گن را لے گل طوفان سشرے دے 12 مفسرین لکھی مجاہد تاوی طوفان دے اوباڑ مرگ مڑی پکڑے رشول آواز با پکڑے خلق مڑ کے دل اسے مڑ کے دل نحاسوی طوفان نہ مراد سو ہر اشے چ مہلکی کا موتی کا سیلابی ہر مہلک کا طوفان ہوئی بل طوفان سے دیر نے بعض سے روایت المطر الکثیر دیر باران پیش ہو چاہے لی چی طوفان نہ مراد سے تعاون یا جدری بیزاری کلی کلی جدری سے تو اشر جو تو ہوئی نا اوروان دیتے لکھی طوفان پریبان دیر بچی مڑشول پیار پسی مولخان راگل ددی فصلوں نے والا تباہ کرل والقمل اسپگے اسپگے بکوش والے قملا عامی کا نہیں یوس پگئی وہ فصلوں کے وہ پٹو کے چکم فصلوں مولخان تباہ کرل اور کندوانوں پیٹوں کی جکم ناول اسپگو تباہ کرل اپا بدن کے اسپگے اوشوے دے بتے اور چندخان امرال خوبوں کے بے تڑاپل پخوراک کے بے تڑاپل خلوتا بے ہوتا دانگل اور وینے امرال وینے وینے دا چو شیب زان نہ خوراک جوڑ کو یا اس کے چوبے کتنا وینا اس کا تاگر رب العزت نظامو آیات مفصلات آیات دا نخوی مفصلات جدا جدا راغلیم جدا جدا روایت کی راضی یو ہفتہ پمینس کے فاصلہ مفصلات دامان وہ دے قوم مجرمان تامینس کی چھ فاصلہ ندی بس جل گاؤ ہر کلاش واقع بش پدی بانی عذاب دے عذاب انہوں اور رزو یو عذاب دے عقوبات مخکن ہونا یو افتب پدی باقیو دی بو یا موسیٰ دعا غارا مولا درخ پنام پدی سبب چلاو ذکر استاثرام زدیان کو پوئی گی پدی بانی چدار موسیٰ علیہ السلام ہزار والی اغل برالو ہوتا ہے منگل دعاو کا ادا وہ سیدر پدوار جوندی کافرم پری پوئی چدا توصل بزوات خیر دے دا دوار دے جوندی لئن کشفت عنا الرجال لنؤمنن بک